Je suis Fatma Sfage, j'ai 24 ans. Je fais partie du duo Dinya Okhra. J'ai toujours adoré chanter depuis que je suis toute petite. Avant, j'ai chanté avec des groupes, j'ai fait des reprises même pour des groupes de rap. Mais ce n'était pas vraiment ma came musicalement. Je peux dire que mon intégration dans la musique est due surtout après la rencontre avec Youssef. Donc, peut-être me l'aouel mahlaya à l'akhir pour le fun, entre amis. Bah, peut-être l'akhir, kharajna, on a publié nos premières reprises sur YouTube. Les gens ont apprécié. Contacté la Dream City, où nous avons déjà ce manabé en maqbal. قد عنا تو نحضروا في الكونسير هذايا دونك يفا دوري اون اور بون انا يوسف جربي جي 25 ان سوي البيت ميكر دو دنيا اخرى قبل كنت صغير لعبت شويه فيولون بعد لعبت برشا باتري توا جو مانتيريس على الموسيقى الالكترونيك و توا بدنيا اخرى ولينا موسيقى الكترونيك مع شويه اكوستيك ومع الفوا نتاع فاطمه البريسيسيون نتاعنا في دريم سيتي سي سابيل لوبيت C'est le concept, de loop, c'est des boucles. Donc c'est une musique répétitive. Tu as dit des bits, c'est les mêmes boucles. Donc il faut trouver une bonne boucle, où elle va être barsha des reprises. Où pour la première fois, on va essayer quelques compos. براسمي حبنا الموسيقى وحبنا الواحد الاخر هو اللي خلينا نخرجوا في الموسيقى خرجت هكاك ما عندنا حتى انسترومون ما عندنا حتى شيء جوست بالفم كل شيء بالفم بعد حبينا نكبروها شويه من بعد ما خممناش زاد باش نلعبوا مره ما خممنا قلنا باش نلعبوا في بلاصه باش نعملوا كونسير نلعبوا في بيت سالا في بيتنا من بعد كي جاو دي زوفر كيما العباد الكل جاهم دي زوفر وقتها خممنا نعملوا موسيقى وحبينا نقعد لو ميم ستيل ستيل اللي هو ما نستعملوا حتى انسترومون باللي عندنا ما عادش فما غنية استعملنا فيها بريكية فما غنية استعملنا فيها مفاتح فما والباقي كل بالفم دونك نحب نوصلوا للعباد اللي راهو الموسيقى تجي بأي حاجة حتى لوحة نسجلها ويسمع بك كيلكو كونيسونس في الصون وتعلمناها وحدنا زي الكل نجمو نخرجوا بهم 1000 حاجة نجمو نخرجوا بهم 300 ولا 400 ديفيرون هذايا شنو نوريو للعباد